دل ساݙا توڑ آوئی۔ وے ہݨ تروڑ کے کیوں روویں۔ انٹرنیشنل سنگر۔ السلام علیکم۔ تہاݙی خدمت اچ حاضر ہے ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ اڄ دا جیڑھا ولاگ ہے او اے ہے کہ کل میں ڳیا ہمی اݙے دے اتے کمپیوٹر آلے اوندے وچ دکان تے، تے انہاں کوں میں بھراوݨے ہن نوحے تے ذاکر، تے انہاں میکوں آکھیا کہ بھئی ویڈیو دے وچ پئن، آڈیو چ کونی پئے، تے کل تقریباً توں پچھلے ٹائم آویں تاں اساں آڈیو کر رکھسوں، ویڈیو توں آڈیو، تے کل آ کے توں بھرا ونڄیں۔ تے ہݨ ڄلدے ہیں اݙے دے اتے، تے او ذرا پتہ کریندے ہیں ونڄ کے تے نوحے تے ذاکر تقریباً آڈیو تھئے پئے ہوسن، تے شمع ویڈیو سینٹر نوتک۔ تے اݙے دے اتے ڄلدے ہیں، شمعے کول پچھدے ہیں کہ تیں او ویڈیو ذاکر نوحے او ویڈیو آڈیو کیتے نی؟ اگر او تھئے پئن تاں ڄلدے ہیں، او میں کارڈ بھرینداں تے اݙے تے ڄلدے ہیں، اݙے دے اتے ڄلدے ہیں، تہاکوں اݙے تے میں وزٹ کرینداں۔ تے نال ہی ہدایت پریمی دی دکان ہے درزی دی، تے شاید ہی اتھاں میں ونڄاں، کیونکہ اتھاں میکوں چاہ دی دعوت ہے، تے شاید ہی او میکوں چاہ پلا ݙیوے۔ تے میکوں آکھا ہاسی کل آویں۔ تے فرسٹ ٹائم میں شادی تے ڳیا ہامی، تے ہݨ ویندے ہیں اݙے دے اتے، تے سارے نال تساں رہسو۔ اگر جئیں میرے بھرا، میرے دوست میرا چینل سبسکرائب نہیں کیتا، تاں برائے مہربانی میرا چینل سبسکرائب کر گھنے، ممتاز شام نوتک۔ تے جیندے اتے مزاحیہ پروگرام، فنی پروگرام، ولاگ دیاں ویڈیو، شادی دی ویڈیو، ٻیا جھمر، شادیاں دے پروگرام، جیندے وچ گپ شپ ہے، یعنی کہ ہر قسم دے پروگرام میرے یوٹیوب چینل دے اتے موجود ہن۔ آؤ وزٹ کرو، ݙیکھو تے میرا چینل سبسکرائب کرو۔ تاں ڄلدے ہیں ویڈیو والے پاسے، ڄلدے ہیں اݙے والے پاسے، تے تہاکوں میں اݙے دا وزٹ کرینداں، تے ڄلدے ہیں شمعے والی دکان دے اتے۔ زبیر، اُرے آ، زبیر، اُرے آ۔ زبیر، اتھاں آ ونڄ بھائی، زبیر، اڳوں آ ونڄ فرنٹ تے۔ ہاں، ݙو والی سیٹ تے آ ونڄ۔ اور تے باہر۔ اچھا، کہیں دا پتر ہے؟ کہیں دا پتر ہے؟ پیو دا ناں کیا ہے؟ ماما۔ توں کہیں دا پتر ہے؟ توں؟ عمران دا۔ توں عمران دا پتر ہے؟ توں امام بھائی دا پتر ہے؟ توں اللہ ݙتے دا پتر ہے؟ تے اے کتے دا پتر ہے۔ او کیڑھی شے ہے جیڑھی کھویندی وی ہے تے چپیندی وی ہے؟ ٹھیک، رائٹ جواب۔ اچھا، زبیر سکول پڑھدا ہوندے؟ ہاں۔ کتویں؟ ہاں، کتویں پڑھدا ہے؟ توں آپ ݙسا، آپ ݙسا۔ پکیاں والے۔ ٹیچر دا ناں، ٹیچر دا ناں ݙس۔ میں نہ ݙساں۔ کیوں نہ ݙساں؟ اچھا، اُرے، اُرے، اُرے آ۔ اُرے آ۔ او توں اُرے آ۔ کہیں دا پتر ہے؟ کہیں دا پتر ہے؟ زبیر، توں بول۔ کہیں دا پتر ہے؟ توں کہیں دا؟ عمران! مزہ نہیں آندا پیا۔ اُرے آ خادم والا۔ اُرے آ۔ اُرے گھن آ، اُرے گھن آ، اُرے گھن آ۔ بھائی ادھر۔ نہ تاں توں پچھدا۔ اے نہ پچھدا تیرے کول، نہ پچھدا، نہ۔ اُرے تے بھائی، اُرے، اُرے کر۔ کوئی، کوئی نہیں۔ کیا ناں ہے؟ محمد نہال۔ ہاں؟ نہال۔ محمد؟ نہال ہوں۔ نہال؟ ہاں۔ تے پیو دا ناں کیا ہے؟ خادم حسین۔ اچھا، پڑھدا رہندا ہے؟ ہاں۔ سکول پڑھدا رہندا ہے؟ پڑھدا نا۔ کتنی پڑھدا ہے؟ 1۔ 1۔ 1؟ 1 ہی پڑھدا ہے؟ ہاں۔ اچھا۔ اچھا، 8 تے 8؟ 16۔ 8 تے 8؟ 16۔ اچھا۔ 2 تے 2؟ 22۔ ݙو تے ݙو۔ 22۔ 22۔ ٹھیک نا بھیا، آ وی۔ یار، توں چپ کرو، توں چپ کرو، کو آپ ݙسو۔ چھی تے چھی۔ چار، چار۔ چھی تے پنج۔ 12۔ اچھا، 10 تے اٹھ۔ 10۔ ہاں۔ 18۔ 18۔ دور سا آئے۔ ترے تے ترے۔ چار۔ ترے تے ترے، چار۔ اچھا، ترے تے ݙو۔ بیٹری۔ سکول پڑھدا ہوندا؟ کتنے؟ اٹھویں۔ اٹھویں پڑھدا ہے؟ اچھا۔ اینڈ تیرے کول اساں سوال کرے، توں جواب ݙیسیں؟ اچھا، پاکستان دے دریا کتنے؟ ٹھیک ہے۔ پاکستان دے دریا کیڑھا کیڑھا؟ ناں نہیں آندے۔ اچھا۔ اچھا، اٹھ تے اٹھ۔ اٹھ تے اٹھ۔ اٹھ تے اٹھ۔ 14۔ اچھا، 16 تے 16۔ نو، نو۔ 16 تے 16۔ ہاں؟ 16 تے 16۔ مطلب ہے۔ اچھا، پہنچ ڳئے ہیں جی اݙے دے اتے۔ تے ویندے پئے ہیں ویڈیو والی دکان، شمے ویڈیو والی دکان تے ویندے پئے ہیں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ الحمدللہ، شکر۔ طبیعت صحت ٹھیک؟ بہترین، زبردست۔ اچھا، سوال میں کونا گھن کے آیا۔ اچھا۔ لیکن ایویں میں تیرے کول ایویں بݨدے پئے نا بیڈ شیڈ۔ جی ہاں۔ تے میں آکھیا چل فالووراں کوں نا۔ اڄ سارا موڈ ہے کہ تہاکوں چاہ پلاؤں گا۔ چاہ؟ چاہ۔ آئی پئی ہے یا اسپیشل منگویندے پئے؟ تے ݙیسن چاہ، ترموس ہی کڈھ ݙیسی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا ہے؟ ݙسا کیا رکھاں؟ کھڑو ݙیکھو، سرے دا بڑا بھائی رکھݨا کیا ہے؟ اے بھائی رکھݨا کیا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ نیٹ تے آویں، جیویں اڳے آندا رہندا ہے۔ ہاں۔ ساݙی کوئی ویڈیو بݨا۔ اتھاں نیٹ بال تے؟ ہاں۔ پچھلے ٹائم؟ پچھلے ٹائم۔ توں کھیݙدا رہندا؟ میں کھیݙدا رہندا۔ ہاں، اس طرح میں آیا تو توں سارے کھیݙدے کھڑوتے۔ ہاں۔ ایویں تھوڑی جیہی ویڈیو شوٹ کیتی، وت اندھارا تھیوݨ لڳ ڳیا نا۔ جی ہاں۔ وت میں گھر والے پاسے نکل آ ڳیا۔ جی ہاں، اڄ آویں کوئی ساݙی کوئی ویڈیو بݨا۔ اچھا۔ جی ہاں، سب کجھ مشہور کرو۔ مشہور کراں؟ جی ہاں۔ اچھا۔ چلو میں نا تقریباً نیٹ کیڑھے لڳدے تہاݙا؟ 4:30 بجے۔ 4:30 بجے؟ جی ہاں۔ 4:30 بجے میں آساں۔ اچھا، میری ویڈیو ݙیہدا ہوندیں؟ جی ہاں۔ موبائل ہے ٹچ اپݨا؟ ہاں، ٹچ ہے۔ تے تیکوں انہاں چوں کیڑھی ویڈیو چنڳیاں لڳدیاں پئین؟ ولاگ والیاں، گپ والیاں؟ کیونکہ میرا پورا اݙے دا ماحول ہوندا ہے نا۔ گپ والی۔ ویڈیو دے وچ۔ گپ والی۔ کوئی انہاں چ کمی پیشی ہے تاں ݙس۔ نہیں، نہیں، زبردست ہے۔ اڄ ساݙی ویڈیو بݨا، سب مشہور کرو۔ اچھا۔ جی ہاں۔ انشاءاللہ تعالیٰ میں اڄ آساں۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے وت پہلے 10 منٹ گپ لیسوں چا۔ ٹھیک ہے۔ تے اس توں بعد تساں اپݨی سروس شروع کر ݙیسو تے تھوڑی پہلے ویڈیو شوٹ کر کے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، کیا ناں ہے تیرا؟ محمد یاسین۔ محمد یاسین۔ ٹھیک ہے جی، مہربانی۔ شکریہ۔ ٹھیک۔ ہاں منا اوئے، منے دا بھائی بیڈ تیار تھیندا پئے۔ شادیاں دے آرڈر لڳے پئے ہوسن؟ ہاں، شادیاں دے آرڈر لڳے پئے۔ سامان دا تاں رش ہوسی؟ ٻہوں رش ہے۔ اے ایہو جیہا بیڈ کتنے دا تیار تھیندا؟ اے بیڈ سستے والے بیڈ ہن، مہنگے بیڈ تاں اتھاں شو روم تے پئن، اے ورک شاپ تے پئن۔ اچھا۔ جی ہاں۔ اے سستے والے تقریباً؟ سستے والے تقریباً۔ ہݨ کتنا سستے ہوسن؟ سستے جیڑھی خان صاحب مہنگائی کر ݙتی ہے۔ ہاں۔ سستے والی تاں ڳالھ ہی ختم تھی ڳئی۔ او نا، ہݨ کیڑھے سستے ہوسن؟ جی ہاں۔ ہݨ اے تاں سستے۔ ہݨ اٹا گھلا کے چا کھڑے بݨے نے۔ جن کھیݙدے رہن چا، ایندی طبیعت ہی میں۔ ہیں؟ ایندے بعد جن کھیݙدے رہن چا، ایندی طبیعت ہی میں۔ اے جن حاضر رہندا طبیعت تقریباً، تقریباً۔ اچھا۔ جی ہاں۔ تے کھݙا کے ݙکھاوے۔ ڈیکوریشن اکا ایندی ساری ونڄی ٻیٹھی۔ جن اگر تساں آہدے تو کھݙا کے ݙکھاوے جی۔ ہاں، میں ݙکھاوے کھݙا۔ جی۔ ہاں۔ حال زیادہ تر سفر تے۔ زیادہ والے گھروں تیاری کریندی پئی؟ جی ہاں، جی ہاں۔ اے تیار ہے۔ اچھا؟ جی ہاں۔ اچھا۔ میں ٻلہا تاں سہی کراڑ دا۔ تیکوں ٻلہاوݨ، ٹراوݨ ہے، آؤ۔ توں میکوں ٻلہیسیں تاں میکوں پتہ لڳسی۔ ٻلہیندا تاں چاہ پا کے۔ او، چاہ، چاہ تے پھل بنا ݙسدی پئی ہے۔ زبردست۔ ادھا کپ ہووے؟ نہیں بابا، میں گھروں پی آیا، ٻہوں ہے۔ ہیں؟ ٻہوں اڳے میں ویندا پیا، اڳاں چاہ پیوݨ ویندا پیا۔ اڳاں۔ مہربانی جناب۔ اڄ طبیعت کیویں بݨی ودی ممتاز شاہ؟ کیویں؟ اڄ تاں پراݨے ٻڈھڑے خسراں طبیعت۔ اچھا، کوئی لطیفہ تاں سݨا، کوئی ڳالھ کر سݨا۔ توں چاہ پی بیٹھا نا۔ او یار، میرے نا وال ہیں خراب تھئے ودن، سر آلے۔ لطیفے توں رہ ڳئے لالا اڄ کل۔ اچھا۔ لطیفہ سارا ویندا وی ہے۔ او سݨا مولوی والا۔ مولوی والا۔ او جے تیری خیرات تے نہ سی آئے۔ تیری خیرات تے نہ سی آئے۔ میں یاد ہوں۔ تݙی تے۔ تݙی والا سݨا، تݙی والا۔ ہائے میں۔ بڑی عوام ݙیہدی پئی ہوندی ہے۔ توں سݨا۔ اے بیہودہ لطیفے اساں نہیں سݨا سڳدے، نہ۔ سݨا، سݨا۔ جیڑھا جیڑھا ذہن تک سݨا۔ ٹھیک ہے۔ لطیفہ اساں تہاکوں نہیں سݨا سڳدے۔ کیوں؟ کیونکہ سارے اساں ٹینشن ہی ودے ہیں، حالے کم دا رش لڳا پئے۔ نیکسٹ ٹائم انشاءاللہ اللہ خیر کرے۔ مولانا صاحب ڳیا ہک عورت کول نا۔ تے مولانا صاحب کوں اوں پچھا بھئی مولانا صاحب، تݙی پسند کریسو، بیڈ پسند کریسو، قالین پسند کریسو؟ ہک عورت کوں ملݨ ڳیا نا، ملݨ ڳیا۔ تے عورت آکھا بھئی تݙی دے اتے گھنساں 500 روپے، قالین دے اتے 1000 روپیہ تے 2000 روپیہ گھنساں بیڈ تے۔ مولانا صاحب ݙتا اے، اوں آکھے 2000 روپیہ گھن تے چار واری تݙی ݙے۔ 2000 روپیہ گھن تے چار دفعہ تݙی۔ تݙی ݙے۔ تریمت خوش تھئی بھئی بیڈ تے۔ اوں آکھے چار واری تݙی۔ ٹھیک ہے۔ ممتاز شام، تیری مہربانی، اڄ تساں ساکوں قیمتی ٹائم ݙتا ہے، لیکن ٹائم ساݙے کول ٻہوں شارٹ ہے۔ کہیں ویلے ساݙے شو روم تے چکر لاؤ تاکہ گپ شپ دا مزہ وی آوے، ایزی فیل وی کروں۔ تھوڑی تیاری کر کے آؤں۔ ٹھیک، ٹھیک فرمائے۔ انشاءاللہ تر میں شو روم تے آساں۔ انشاءاللہ۔ میں تاں کارڈ بݨاوݨا ݙے توں۔ انوائٹ کریسوں، اللہ دے حکم نال تہاکوں، تہاݙی خدمت کریسوں تے حوصلہ افزائی کریسوں۔ ایہا خدمت ہے جی، سلوک نال، عزت نال میں الا پوندے وے نا، ایہا عزت، ایہا خدمت، ایہا ہر شے۔ اے عزت نال الاوݨا، عزت رسپیکٹ او بندہ ݙے سڳدا ہے جیڑھا عزت دار ہووے۔ ہر بندے دا کم نہیں ہوندا۔ مہربانی ممتاز شام۔ مہربانی، مہربانی۔ ممتاز شام تہاݙا شکریہ ادا کریندے کیونکہ تساں ممتاز شام کوں چاہ پلائی ہے۔ Welcome منے بھائی۔ تہاݙے تاں نصیب ہے۔ ہاں، نصیب۔ تہاݙے تاں نصیب لکھا پیا۔ ہاں، نصیب۔ ساݙی ہک چاہ دی پیالی تساں سمجھدار گئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ تیرے شو روم تے میں چکر لیساں۔ ٹھیک ہے۔ ٹینشن نہ گھن، ٹھیک ہے؟ مہربانی۔ ڄلدے پئے ہیں اݙے دے اتے فالوور تے ݙکھݨ شمی والی دکان تے ڄلدے پئے ہیں۔ اتھاں میں بھریندا کارڈ تے باقی ویڈیو ولا اتھے ہی شوٹ کریسوں۔ اساں جی شمے دی دکان تے پہنچ ڳئے ہیں تے ونڄ کے پچھدے ہیں کہ بھئی میرا کارڈ اوں بھرا ہے یا کونی بھرا۔ اللہ کریسی میرا کارڈ بھرا پیا ہوسی۔ السلام علیکم۔ ایک منٹ بند کر۔ جی۔ کیا حال ہے شمے بھائی؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ میرا کارڈ بھرے؟ ہاں۔ فل تھیا پئی؟ فل ہے۔ تے کجھ کجھ بھریا؟ ذاکر، نوحے، نعتاں، قوالیاں۔ ہر شے نال فل کر۔ ہاں، اسلامی چیزاں نال۔ کتنے پیسے؟ 100 روپے۔ پیسے کتنے؟ 100 روپے۔ 100 روپے۔ ٹھیک ہے۔ اچھا، ݙکھا ݙیو میکوں کارڈ۔ ہاں جی، کارڈ تیرا بھرا پیا ہے۔ کارڈ فل ہے نا؟ جی ہاں۔ کارڈ ݙیو یار، میکوں باقی ہو۔ ایک ہے۔ ٹھیک ہے جی، مہربانی جی، مہربانی۔ جی ہاں۔ میرا جی کارڈ فل ہو چکا ہے، تے میں کل ݙے ڳیا ہم کارڈ، تے 32 جی بی the فل کر رکھا نے، تے ہݨ ڄلدے ہیں ہدایت پریمی۔ بھرواوݨے ہن، جیسے نویں چیز بھرواوݨی ہووے، انٹرنیٹ تے موجود ہے۔ ہاں، ہݨ ݙسا۔ بھئی جیڑھی چیز ضرورت ہووے نا، انٹرنیٹ موجود ہے میرے کول۔ ذاکر، نوحے، دنیا دی جیڑھی چیز بھراوݨی ہووے۔ آہدے پئن کہ میرے کولوں نیٹ دی سہولت موجود ہے، نیٹ جیندے اتے نوحے، قوالیاں، الکا کمار سانو گانے، شفاء اللہ، امن نواز، عطاء اللہ، یعنی کہ دنیا جہان دی جیڑھی شے وی یوٹیوب تے چلدی پئی ہے، او شمع موویز کولوں موجود ہے، تے تساں آ کے بارعایت بھروا سڳدے وے۔ تے ارجنٹ۔ اے نہیں جو بھئی کارڈ رکھ کے تے ہفتے بعد ارجنٹ تساں بھرا سڳدے وے۔ ڄلدے ہیں ہدایت پریمی کولوں تے اوندے کول ہے چاہ دی دعوت، اوندے کول پیندے ہیں چاہ۔ اچھا بھائی شمع۔ اوکے۔ مہربانی جی۔ اے ہے جی ہدایت پریمی دی دکان۔ اے میرا خیال ہے ٻالاں کوں چاوݨ لنگھ ڳئی۔ ہدایت پریمی دی دکان ہے، درزی دی دکان۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ کیا ناں ہے تیݙا؟ عدنان۔ او، پریمی صاحب کݙے ڳئے؟ او، ٻالاں کوں چھوڑݨ ڳیا۔ کتھاں؟ گھر۔ سکول پڑھدے ہن؟ او سکول پڑھدے ہن ٻال؟ جی۔ کتنی پڑھدے ہن؟ او، پہلی۔ پہلی کلاس پڑھدے ہن؟ جی، چھوٹا ٻال ہے۔ چھوٹے ٻال ہے۔ جی۔ تے توں؟ میں کونا پڑھدا۔ تے توں اے کم یا سکھدا رہندا؟ جی۔ اچھا، کیا ناں ہے تیݙا؟ میرا ناں عدنان۔ محمد عدنان۔ جی۔ کتھاں گھر تیݙا؟ میرا گھر ٹبہ کمبھارا۔ ٹبہ کمبھارا تے۔ جی۔ تے استاد تیݙا کون تھیندا؟ استاد میرا ماما تھیندا۔ سکا ماما ہے؟ جی۔ اچھا، کتنا عرصہ تھی ڳیا کم کریندے؟ میکوں 5 سال تھی۔ 5 سال؟ جی۔ جݙاں اتھاں توں سکھلائی تے آیا ہاویں، جی۔ اس ٹائم تے رڑدا ہاویں؟ نہیں۔ ہاں، ہاں۔ میری قد اتنی ہے۔ قد اتنی ہے؟ جی۔ تے قد ودھوا نا۔ کیویں ودھوا؟ لڑک درختاں نال۔ قسم ہے درختاں نال لڑک، تیری قد ودھ ویسی۔ اچھا۔ ہاں۔ تے اے بھائی کتھوں دا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ جی ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ناں کیا تیݙا؟ ذیشان حیدر۔ ذیشان حیدر۔ جی ہاں۔ اے تیݙا کون تھیندا؟ اے میرا کزن ہے۔ اچھا، ݙوہیں تساں کزن ہی وے؟ جی ہاں۔ اچھا، تے ہدایت تیݙا کون ہے؟ ہدایت میرا رشتہ دار ہے۔ رشتہ دار ہے۔ جی۔ یعنی کہ قومی ہے؟ جی ہاں۔ اچھا، تو میکوں کل تک پتہ ہے، میں کل چاہ دی دعوت ݙتی سی۔ جی ہاں۔ وچ ٻیٹھا نا میں؟ جی ہاں۔ میں او ہݨ چاہ والی دعوت، آیا ٻیٹھا ہاں۔ تے تساں چاہ پیوݨ واسطے۔ تساں 9 وڄے آکھیا، ہݨ تاں 3۔ 9 وڄے ایویں ویرݨ میݙی ہئی محلے دے وچ شادی۔ اچھا۔ اتھاں ولا میں شادی تے ڳیا، اتھاں ویڈیو شوٹ کیتی شادی دے اتے۔ کیا حال ہے؟ تے ویڈیو تے شادی شوٹ کیتی ہے، ولیمہ کھادا ہے۔ ولیمے توں بعد او شمع ٻیٹھا ہے ݙوجھا کارڈاں والا۔ جی۔ اوکوں کارڈ ݙتا ہے، اوندے کول ذاکر نوحے او میں بھرویندا پیاں۔ جی۔ تے اوں میکوں آکھا ہئی بھئی تیکوں چاہ دی دعوت تے چاہ میں پلیساں۔ جی۔ تے بسکٹ توں کھواویں۔ ٹھیک۔ اے ڳالھ تیکوں یاد ہے؟ جی۔ تے بسکٹ پتہ کے؟ تیکوں میں ݙکھاواں۔ اے رکھے۔ بسکٹ میں گھن آیا۔ چلو میں کھلوا کے ݙکھا ݙیاں۔ اے جی، میکوں نا کل ہدایت پریمی ݙتی ہے دعوت، اس میکوں آکھا ہئی کہ چاہ میں پلیساں تے بسکٹ توں گھن آویں۔ میں ہݨ اوندی دکان تے آیا کھڑوتاں، ٹھیک ہے، او چاہ اوں پلواوݨی تے بسکٹ اے تہاݙے سامݨے میں گھن آیا۔ اے اوندا شاگرد ہے، ناں کیڑھے سہی؟ ذیشان۔ ذیشان حیدر، اے وچ اس ٹائم ٻیٹھا ہئی۔ ہݨ جیلے میں دکان تے آیا تے اے آہدا کہ او ٻالاں کوں چھوڑݨ واسطے گھر لڳا ڳئے۔ تے آہدے پن 20 منٹ انتظار کر۔ تے 20 منٹ میں انتظار کر گھندا، نو ٹینشن۔ اے اس دی درزیاں دی دکان ہے جی۔ تے سوٹ سلائی 600 روپے ہے، مہنگائی کی وجہ سے آپ کے تعاون کا شکریہ۔ اے اتے او لکھا ہویا ہے، اے تے دیوار تے لکھا ہویا ہے۔ اچھا ذیشان، ٹھیک ہے، وت ہے، میں وت ٻیٹھاں، ٹھیک ہے۔ او میݙی چاہ آ ڳئی ہے، او چاہ پہنچ چکی ہے جی۔ فالوور ہدایت پریمی، جیویں میں نال وعدہ کیتا ہئی بھئی تیں بسکٹ آݨن، تے میں آکھیا میں آݨیساں چاہ، تے اے میݙے بسکٹ آ ڳئے نا، رکھ ݙے۔ اے میݙے بسکٹ تے ہدایت پریمی دی چاہ۔ اچھا، تاں استاد کیا ڳئے؟ استاد آ ڳیا، ممتاز شام آئے گا، اس کو چاہ پلانی ہے۔ ہم نے کہا ٹھیک ہے۔ اے یعنی کہ تاں استاد آ ڳیا ہئی۔ وت توں وت چاہ گھن آ۔ میں تاں بسکٹ گھن آیا، وت تیکوں استاد ذمہ لا ڳیا بھئی ممتاز شام آوے تاں چاہ پلا ݙیویں۔ تے چاہ وت توں پکوا گھن آ۔ جی، چاہ پلا ݙی۔ پکوا گھن آیا نا؟ جی، پکوا ہے۔ ٹھیک ہے۔ فالوور، چاہ میری پویندی پئی ہے اور نال بسکٹ وی ٹرے تے لڳدے پئن۔ انہاں میرا بہت ہی خوبصورت استقبال کیتا ہے۔ انہاں دے ذمے استاد لا ڳیا ہے کہ ممتاز شام جیلے تہاݙے کولوں آسی تاں اوکوں دعوت ہے چاہ دی، تاں اوکوں لازمی چاہ تساں پلا ݙیوائے۔ تاں اے ہݨ میرے واسطے چاہ پویندی پئی ہے تے بسکٹ وی کھل چکن۔ بسکٹ وی کھل چکن۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ منہ کیتے چا کوڑی دوائی یار۔ ڳالھ کر، یوٹیوب تے ڳالھ کر۔ بس، اڳے میں با۔ چاہ پیج ڳئی ہے؟ ہاں۔ ساری تھرماس نپیڑ تاں سہی۔ نپیڑا بھی ہے؟ او، ویری گڈ۔ ٹھیک ہے جی۔ فالوور، اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام نوتا کوں اجازت۔ تے انشاءاللہ تعالیٰ نویں ولاگ دے نال، نویں ویڈیو دے نال ممتاز شام تہاݙی خدمت وچ حاضر تھیسی۔ تے اس ٹائم تک ممتاز شام کوں ݙیسو اجازت، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں۔ اللہ حافظ۔ تساں تاں بھائی ماحول بݨا ݙتا، ممتاز شام تہاݙا مشکور ہے۔ اور تیرا ناں کے؟ عدنان۔ عدنان بھائی، ممتاز شام، عدنان بھائی تہاݙا اور ذیشان حیدر، ممتاز شام تہاݙا شکریہ ادا کریندا ہے تے اپݨے استاد دا وی، تہاݙے استاد دا وی شکریہ ادا کریندا ہے۔ ٹھیک ہے جی فالوور، مہربانی، اللہ حافظ۔ ہتھ ہلاؤ چا۔ توں ہتھ ہلا، تیرے ہتھاں تے فالج لڳا ہے۔